آؤ جی، اڄ پھر تہاکوں نویں ویڈیو ݙکھیندے ہاں۔ ویڈیو اینڈ تک ݙیکھݨی ہے، ٹھیک ہے؟ تے اے منجھاں کیویں مرین تے کیویں چویندیاں پئین، اے تہاکوں ݙکھیندوں، ٹھیک ہے؟ غور نال ݙیکھیجو۔ السلام علیکم دوستو، میں ہاں شاہد حسین تے تساں ݙیکھدے پئے ہو سرائیکی چینل۔ تے اڄ اساݙے وستی دے وچ ہک حادثہ تھئے، اوندے وچ بڑا نقصان تھی ڳئے۔ تے ویڈیو شروع کرݨ کولوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا کریندے ہاں ویڈیو شروع۔ اے ݙیکھو، ݙو منجھاں شودیاں مریاں پئین، بڑیاں خوفناک موت آئی ہے انہاں کوں۔ اڄ رات جیڑھی بارش آئی ہئی نا، اوندے وچ سویرے سویرے نقصان تھی ڳئے۔ سویرے سویرے بندہ جیڑھا ہے منجھیں گھروں کھول ݙتے سے، آپ پچھوں آندا پیا ہئی۔ تے بس تھوڑی ہی دور اڳی تے، یعنی کہ ڳن تے میٹر دی تار یا کوئی شارٹ تھی پئی ہئی بارش دی وجہ توں۔ رات تھوڑی اندھاری وی ہئی، بارش وی ہئی۔ تے ہوندی وجہ توں اپݨا کھمبے دے وچ تھوڑا بہتا کرنٹ آ ڳئے۔ تے مینھ کہیں طریقے اپݨا پرلی سائیڈ تے ڳئی ہے تے کوئی کھنݨ لڳی ہے یا کیا تھئے، اپݨا پاݨی تلوں کھڑا ہئی، بڑا زور دا ارت لڳا پیا ہئی۔ تے منجھاں جیویں ہی اوں پاݨی دے نال پڄن نا، اوویں ہی منجھاں کوں ݙوہیں کوں کرنٹ لڳ ڳئے۔ تے ݙیکھ گھنو تہاݙے سامݨے زوم کر تے، او سامݨے جیویں جو پاݨی تلوں لڳے نا، تے اوویں مینھ سلپ تھی تے پرتے ونڄ پئی ہے تے کھمبے دے وچ منہ ونڄ لڳے، ہوندی وجہ توں موت آ ڳئی اوکوں۔ تلے دھرتی دے وچ کرنٹ ہئی، ایمرجنسی، ہوں ویلے تازہ۔ تے ہوں ویلے بندے نے تازہ تازہ ہی پتہ نہیں کیا کیتے، پچھوں بجلی بند کروا ݙتے، کونسلر صاحب نے ساݙی بجلی بند کروائے۔ ولا اساں لوگ اے ویڈیو بݨیندے پیوں۔ تے تہاݙے علاقے دے وچ وی ایہو جیہے کھمبے ہوسن، ݙیکھو مڑدے آلی کار میٹر جیڑھے لٹکے کھڑن۔ برائے مہربانی اساݙی اپیل سݨی ونڄے کہ اتھاں کھمبے نویں لواون۔ اے تقریباً پراݨے کھمبے تھی ڳئن، میٹر ݙیکھ گھنو تلے لڳے کھڑن۔ خدا نخواستہ کہیں ٻال دا ہتھ ولا وغیرہ لڳ ونڄے تاں اوندا کیا بݨسی؟ ݙیکھ گھنو تہاݙے سامݨے کیویں کھڑن چھے۔ اڄ غریب دا ہک نقصان تھی ڳیا، تقریباً 3 لکھ روپے دیاں ݙو منجھاں ہن اوندیاں، ݙوہیں ڳبھڑی ہن۔ تے اے سویرے سویرے حادثہ تھی ڳئے۔ برائے مہربانی ایہے کھمبے اساݙے نویں لوائے ونڄن تاکہ اساݙا کہیں غریب دا نقصان نہ تھیوے، ٻال دا نقصان وی نہ تھیوے۔ تے میں الیندا پیا ضلع رحیم یار خان توں، بستی بابا غریب شاہ، موضع کوٹ دریا۔ اے ٻال ݙیکھو چاروں طرف آئے کھڑے ݙیکھݨ واسطے کہ منجھاں کیویں مرین۔ رات جیڑھی طوفانی بارش ہئی، اوندے وچ زمین اپݨا گھٹی جیڑھی ہے بھری کھڑی ہے پاݨی دی۔ او پرلے پاسوں جو مینھ آئی ہے نا، تے بس سلپ لڳی ہے تے اتھی یکدم ہی جھٹکے ݙوہیں منجھاں فنا تھی ڳئن، مر ڳئن۔ موقع تے چھری تک نہیں پڄی۔ کون چھری پڄاوے، شودا تلے زمین تے کرنٹ ہئی۔ اے جے ویڈیو اڄ تہاݙے نال شیئر کیتے سے، برائے مہربانی ہیں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو تاکہ اڳی تے لوگاں دا نقصان نہ تھیوے۔ میٹر ݙیکھو تساں، تلے مڑدے آلی کار لٹکے ݙیکھ کھڑے۔